اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائي في عز الصلاة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليم وحافظم قائدم ناصرم دليلم وعينا فتعاو تسكنه أرضك تواً وتمتعه فيها طويلا فرب صلی اللہ محمد وعلی محمد واجل فرجہ علی محمد یا قائم علی محمد ادرکنی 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 فی سبیل اللہ فرب صلی اللہ محمد وعلی محمد واجل فرجہ علی محمد باواز بلند صلوات نعرہ تکبیر خالق درام بلند بھائی باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت بابا سے بلند بھائی نعرہ رسالت نعرہ حیدری سلیمان نعرہ حیدری ہارون اعظم نعرہ حیدری فلک شگاف نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری بابا سے بلند نعرہ حیدری زندہ و سلامت رہو. سب تو پہلے تمام موالیاں نے حیدر اقرار اہلیان نواں کوٹ گرد و نواں تو آئے مومنہ نو اس جشن پر مسلط دی سرکار دے ظہور دی ورود دی نزول دی آمد دی اس جشن دی سب تو پہلے میں جناب نو مبارکباد پیش کرنا جی. خیر مبارک خیر مبارک. دعا ہے خالق کائنات بے نیاز بادشاہ تو سا تمام مومنین و مومنات دا اس دربار عظیم جشن پاک اچھو رہا اللہ تعالیٰ اپنی بارگاہ چ قبول فرمائے. بانیان دا خرچ خرجات نوکری نیاز ہدیہ پاک مخدوم کونین اپنی بارگاہ چ قبول فرمائے. مولا کائنات بانیان دے گھر تے اپنے نعمت دا خاص نزول فرمائے. جنہیں جنہیں بھی جشن پاک چ در میں سکھن حصہ گدا ہے مالک سب دی توفیقات اضافہ فرمائے. میں نہ چیز دے کر میں الفاظ بار گائے رب العزت اچ عبادت شمار ہوں گے. زندگی بھر دعا کی تے کرو ہر ممبر تے ہر محفلی دعا منگدا چنگی پیاری تے سونی دعا لکھن دی اک دعا ہے سدا یہ دعا کیتی کرو مریے حسین حسین کریں دے اٹھی ہوئیے علی علی کریں دے زندہ و سلامت رہو بھائی آباد تشاد رہو نازک دور مالک خالق جناب نو کسی کمینے دا محتاج نہ کرے. توجہ دا طالبہ الحمدللہ سونے انداز نال سن دے پیو سونا جشن منائی بیٹھے ہو. نہ جشن پڑھیا ویندے نہ جشن سنیا ویندے جشن منایا ویندے سچ نظر حسین اگی سونے انداز نال منائی کریں. اجازت ہے جی جشن دا آغاز کر سنو بابا جی صدقے جاواں بھائی. پہلے بزرگ تے جان دین اے جڑے چھوٹے موالی حلالی بیٹھے انہاں واسطے میں ایک گل کر کے جشن دا آغاز کردا پیا. چاچا جی 13 رجب 3 ایام الفیل بمطابق 600 عیسوی اللہ دا گھر ایک پاک طاہرہ طیبہ بی بی دی جھولی جڑا نام بی بی فاطمہ بنت اسد ہے جڑی سخاوت دی ملکہ ہے ہدایت دی ملکہ ہے عنایت دی ملکہ ہے شرافت دی ملکہ ہے اون دی جھولی چ آون والا اوئے نوے کوٹ والا جڑا قادر بر تقدیر ہے ساقی میں خانہ قدیر ہے ان دلی بے راز رسالت ہے نا نہال چو جلالت ہے مست نشی سریر اکبت ہے شناور دریا عبادت ہے قادر اسمان ہدایت ہے منبع جود عنایت ہے حسن جمال ربوبیت ہے افتخار عبودیت ہے سرو چمن ہے حسینان نور چشم ہے پیر مغا ہے دل بر حور جنا ہے عالم فاضل ہے پوری کائنات دا مرکز علی خانہ کعبہ دے وچ 13 رجب 3 ایام الفیل بمطابق 600 عیسوی اپنی ماں دی جھولی چ انج ہے جیوے قلب محمد تے قرآن اتریا صدقے واہ بھائی واہ واہ جیوے قلب محمد تے صدقے جاوا قرآن اتریا پاک محمد مصطفیٰ بڑے خوش علی بادشاہ دا ظہور ہویا حور غلمان دی بھیڑ مبارک مبارک دی آواز کائنات وچ ماحول کیسا آئی ہن سر چو تے میں ماحول دسنا چاہنا میں پیادا مولا علی کی آمد کے ڈھنگ دے ایک کر مصطفیٰ نے کہا یہ ہے میرا رجب واہ بھائی واہ واہ بھائی واہ نا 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 نا
میں کہا یکسا سویرا رجا، سن کے توحید نے مسکرا کر کہا باٹنے کا ہے یکسا سویرا رجا، آواز توحید یہ سونا محمد ایسے تقسیم کر تو یہ ماہ رجب، تو بھی شامل رہے میں بھی شامل رہوں، کی میں عرش پر میں مناؤں تو میرا رجب، فرش پر تو منا ہے تو تیرا رجب۔ صدقے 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 کیا کہنے بھائی، نہ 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 تہاڈی زبان چ آندا پیا، تہاڈی زبان چ میں آندا پیا، ہن سر چوے علی بادشاہ آیا کنے بھائی سرے کی خطہ ہے تے میں سرے کی صدر بننا چاہنا، میں پیا بھائی جان، آواز جتنا ودا سکتے ہیں وداویں، دوواں مائکاں نہیں تری چار پنچ آتی کھڑے جیڑے انہاں دی آواز ودا دے جی، بسم اللہ کرم سارے مالک زندگی دراز کرے، اج دی رات صدقہ جڑیاں جھولیاں خالی ان مالک حیات والے بیٹھے عطا فرمائے، منگن پلن دی رات ہے۔ جبرائیل، جبرائیل امین سردار ملائکہ، جبرائیل نے کم کیڑا کیتا ہے، کعبے دا طواف کیتا ہے، اندر علی آئے کعبے دا طواف کر کے پہلا حاجی پہ بن گئے، کہ یار بولو لفظ ہی ہوندے نا، کعبے دا طواف کر کے اندر علی موجود ہے، کعبے دا طواف کر کے اے پہلا پہ بن گئے حاجی، اور سر چویا ہے تو ذہن بیدار کر رہا ہے، اور کوئی بولے نہ بولے حاجی بندے ضرور بولے سر، سر کے جاواں بھائی، لو جی ہن کیتی اس پرواز، سماوی مخلوق دے پاسے ویکھ کے آدھے بڑا پیارا منظر بن گیا، بڑا سونا منظر بن گیا، سر چویا بھائی بڑا پیارا تے سونا منظر بن گیا، توجہ بھائی توجہ، بڑا پیارا تے سونا منظر بن گیا، آ دن کیسا منظر بنیا، جیڑی گل دسی ہے سردار ملائکہ نے سماوی مخلوق نو، وہ میں قصیدہ شروع کرتا پیا، توجہ کرے بھائی زیر بیدار کرے، اٹھی صدا مرحبا ہے نفل رہا خدا، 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 اٹھی صدا مرحبا ہے نفل رہا۔
صدای مرحبا لطف لیلها خدا اٹھی صدای مرحبا لطف لیلها خدا اٹھی صدای مرحبا لطف لیلها خدا اٹھی صدای مرحبا لطف لیلها خدا کی خانہ خدا میں دیکھوں مرتضیٰ ہے آ گیا اٹھی صدای مرحبا لطف لیلها خدا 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 کی خانہ خدا میں دیکھو مرتضیٰ آ گیا رکن دی وجہ سڑکی جا بھائی ذریعے دادے نے ہر صدر سنیا میں کہ کیا کی بھائی حق خوش ہے اور درد سے بادل ملول ہے گلدان مصطفیٰ میں یہ اللہ قبول ہے حرامی ضرور ہے جو کچھ نہیں آج حرام
اچھا وکرم ہے کیا ماں اچھا میں آنا پیا توجہ دا طالبہ سر جو اے دو سطرہ سنے میں کہا کیا کہ بھائی بے دین علی کعبہ وسایا ہے بدکا بے ہور کیڑا کم کیتا ہے بھائی توجہ دا طالبہ علی جڑا کعبے
ਨੂੰ ਵਸਾਇਆ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਕਾਬੇ ਵਿੱਚ ਤਾਂ ਕੋਈ ਕੰਮ ਕੀਤਾ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਮੁਬਾਰਕ ਹੈ ਸਾਰੀ ਚੌਦ ਦੇ ਮਿਦਾਨ ਕਰੋ ਮੈਂ ਕਹਿ ਕੇ ਆਖੀ ਬਾਈ ਚਾਚਾ ਜੀ ਸਰ ਚਾਵਣਾ ਤਜਰਬੇਦਾਰ ਕਰਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤੁਹਾਡਾ ਮਾਹੌਲ ਵੇਖ ਕੇ ਹਾਂ ਠਰਦਾ ਪਿਆ ਹੈ ਸਾਡਾ ਠਰਦਾ ਪਿਆ ਤੇ ਮੁਕਰੂ ਸਰਦਾ ਪਿਆ ਸਰ ਚਲਿਆ ਹੈ ਇਹ ਸ਼ੇਰ ਇੱਥੇ ਨਾ ਪੜੀਏ ਤੇ ਮੁੜ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਦੀ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਬਾਈ ਜਿਹੜਾ ਸ਼ੇਰ ਬਣਨ ਲੱਗਾ ਬਾਈ ਹਲਾਲੀਆ ਮਵਾਲੀ ਨੂੰ ਦਾਵਤ ਭਰਿਆ ਨਾ ਤੇਰਾ ਅਹਿਸਾਨ ਹੈ ਬੀਬੀ ਮੇਰਾ ਰੁਤਬਾ ਵਧਾਇਆ ਹੈ ਮੇਰਾ ਰੁਤਬਾ ਵਧਾਇਆ ਹੈ ਅਲੀ ਕਾਬਾ ਵਸਾਇਆ ਹੈ ਤਵੱਜੂ ਕਰਿਆ ਕਾਫੀ ਤੇ ਨਿਗਾਰ ਹੈ ਮੈਂ ਸ਼ੇਰ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬਾਈ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਤੱਕ ਸਰ ਜਾਓ ਦੇ ਇਨਤਜ਼ਾਰ ਕਰੋ ਮੈਂ ਕਹਿ ਕੇ ਆਖੀ ਬਾਈ ਸੋਹਣਾ ਬੋਲਿਓ ਬਾਈ ਨਵੇਂ ਕੋਟ ਡਾਲਿਓ ਸਰ ਚਵਿਆ ਤੇ ਬਜ਼ਾਰ ਕਰਿਆ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਤਾਈ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲੇਬਾ ਸਰ ਚਵਿਆ ਚਾਚਾ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਇਹ ਚਿਹਰੇ ਖਿੜੇ ਪਏ ਵਾਂਗੂ ਗੁਲੇ ਗੁਲਾਬ ਦੇ ਇਹ ਹੱਸਦੇ ਵੀ ਪਏ ਇਹ ਹੱਸਦੇ ਪਏ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਹੱਸਣਾ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਕਿਉਂ ਹੱਸਦੇ ਪਏ ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਸਣ ਨਾਲ ਪਰਲੇ ਨੂੰ ਕੰਮ ਕਿਹੜਾ ਪਿਆਉਂਦਾ ਹੈ ਪਰਲੇ ਦਾ ਨੁਕਸਾਨ ਕਿਹੜਾ ਪਿਆਉਂਦਾ ਹੈ ਤੁਸਾਂ ਹੱਸੋ ਤੁਸਾਂ ਖਿਲੋ ਅਤੇ ਕੰਮ ਕਿਹੜਾ ਸੀ ਮੈਂ ਗੜ ਗਿਆ ਆਖੀਏ ਬਾਈ ਤੁਸਾਂ ਹੱਸਦੇ ਪਏ ਹੋ ਮਹਿਸੂਸ ਕਿਆ ਥੀ ਨਾ ਪਏ ਮੈਂ ਗੜ ਗਿਆ ਆਖੀਏ ਬਾਈ ਮੈਂ
ਅੱਜ ਮੋਮਨ ਹੱਸਦੇ ਪਏ ਅੱਜ ਮੋਮਨ ਹੱਸਦੇ ਪਏ ਤੇ ਲਾਤ ਮਨਾ ਦੇ ਉਸਾ ਚਾ ਬਿਸਤਰ ਨਸਦੇ ਪਏ ਤੇ ਲਾਤ ਮਨਾ ਦੇ ਉਸਾ ਚਾ ਬਿਸਤਰ ਨਸਦੇ ਪਏ ਰੋਜ਼ਮਰਾ ਦਾ ਜੁਮਲਾ ਜਿਹੜੀ ਤੁਸਰ ਰੋਜ਼ਾਨਾ ਹਰ ਮਲੰਗ ਮਾਤਮੀ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਸੈਯਦ ਹਰ ਬੰਦਾ ਰੋਜ਼ਮਰਾ ਇਹ ਜੁਮਲੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਉਹਨਾਂ ਜੁਮਲਿਆਂ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਮੈਂ ਕਸੀਦੇ 'ਚ ਖਿੰਨਾਇਆ ਕਸੀਦੇ 'ਚੋਂ ਚਾਹ ਕੇ ਨਵੇਂ ਕੋਟ 'ਚ ਦੇਵਣ ਲੱਗਾ ਵੇਖਣਾ ਚਾਹਨਾ ਨਵੇਂ ਕੋਟ ਆ ਲਿਓ ਕਿਹੜੇ ਢੰਗ ਨਾਲ ਵਸੂਲ ਕਰਦੇ ਹੋ ਮੈਂ ਕਹਿ ਕੇ ਆਖੀ ਬਈ ਇਹ ਹਰ ਬੰਦਾ ਨਾ ਬੋਲੇ ਮੈਂ ਦਰੇ ਰਜ਼ਾ ਤੋਂ ਖੈਰਾਤ ਕਿੰਨੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਹਰ ਬੰਦਾ ਬੋਲੇ ਸੀ ਮੈਂ ਕਿਹਾ ਆਇਆ ਅੱਜ ਗਾਜ਼ੀ ਦਾ ਬਾਬਾ ਅਤੇ ਅਸਾਂ ਕਰਨਾ ਕਿਆ ਹੈ ਬਈ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤਾਈਂ ਚਾਚਾ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਬੰਦਾ ਵੇਖੇ ਜਾਂਦਾ ਹੱਥ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਰਹਿ ਮਿਲੇ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਬੁਲਾਉਂਦਾ ਸੀ ਮੈਂ ਕਹਿ ਆਖੀ ਬਈ ਆਇਆ ਹਕਦਾਏ ਮਾਮੇ ਆਇਆ ਹਕਦਾਏ ਮਾਮੇ ਆਇਆ
حق دائم آیا اگر کوئی مبارک خان جی کا مالک اس موزے نال اس بستی نال تھانو تا قیامت آباد دشا ہو سچا یا لے ملا کے میں کہ جی اچھی خان جی کا پیارا حق دار امام آیا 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 I can lie.
Diamond.